بسم الله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما المؤمنون الذين إذا ذكر الله وجلت قلوبهم وإذا تليت عليهم آياته زادتهم إيمانا وعلى ربهم يتوكلون. وقال رسول الله صلى الله عليه وسلم: خيركم من تعلم القرآن وعلمه. صدق الله وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. سب دوست دل جي محبت سان پیار ۽ اخلاص سان درود پاک پڑھي وٺو بلند آواز سان. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. واجب الاحترام پیارا دوستو بھائرو، اللہ پاک دے مقدس کتاب قرآن کریم ما مختصر تلاوت کی تھم. بلن جہانن جے سردار پیغمبر رحمت دو عالم حضرت محمد مصطفی احمد مجتبی صلی اللہ بلند آواز سان چو صلی اللہ علیہ وسلم سائیں جے پاک فرمانن ما ایک حدیث مبارک پڑھی تھم. دعا ہے اللہ پاک صحیح مقصد مطلب بیان کرن دی توفیق عطا فرمائے. اللہ پاک جو تہا اساں تے احسان آ جو اللہ پاک تہا اساں کے پنجے گھر میں وہارے قرآن پاک دی زیارت تلاوت بدھن بدھن دی توفیق عطا فرمائی آ سبے چو الحمدللہ. دوستو تہا کے مبارک ہوجے جو اج تاں اوہ کم کرے رہا ہے جو کو کربلا دی دھرتی تے حضرت حسین کہو ہو جو سبحان اللہ. حضرت حسین کربلا دی دھرتی تے چھا پڑھیو ہو جو چھا پڑھیو ہو بلند آواز سے گلایا نہ تو قرآن ٹائم تمام مختصر آئن کرے میں خطبہ ہی کونے پڑھیو بغیر تمہید دے چند گالیوں عرض کندو ست. دعائت اللہ پاک صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے. یہ اللہ جو احسان آ نبی سے فرمایا مومن کے مسجد میں یہ مزو ایندو آ جی مچھی کے پانی میں مزو ایندو آ. چاہو نا سبحان اللہ چاہو نبی سے سچ فرمایا اسان جو ایمان آ جے کو کچھ مٹھے محمد جی پاک زبان میں لفظ نکتو آ چاہو بالکل سچو آ چاہو بالکل. نبی سے فرمایا مومن کے مسجد میں یہ مزو ایندو آ جی مچھی کے پانی میں مزو ایندو آ. حضرت علی شیر خدا سب چو رضی اللہ تعالی چو چو رضی اللہ تعالی اساں حضرت علی جا غلام آئیں چو چو اساں حضرت علی جا علی علیہ شیر جلیہ فاتح خیبرہ پاک نبی جو برادرہ اساں جی دل میں قیامت تہیں حضرت حیدر جو قدرہ
علی حیدر کرارا صاحب ذوالفقار مٹھے محمد جو یار چو سبحان اللہ نبی سے فضلت صلی اللہ علیہ وسلم فرمایو پار فرمایو یا علی او پیارا علی جی اللہ جا رسول فرمایا لا یحبک الا مؤمن ولا یبغضک الا منافق علی جے کو تو سا دشمنی رکھے ہو منافقا جے کو تو سا پیار کرے ہو مومن تو جے کو تو سا پیار کرے ہو تو ہو مومن حضرت علی شیر خدا فرمائندو ہو ما علی کے قیامت میں جنت میں اترو مزو نہیں دو جترو مسجد میں مزو ایندو کوبے سید خان وارو تاں کے مبارک ہوجے جو تاں مسجد میں بیٹھا ہو تاں علی جی سنت کے زندہ کئی بیٹھا ہو علی جی مسجد علی جو امام بارگاہ گالے گالے جو امام بارگاہ علی جی مسجد علی جو قران علی جی نماز علی جی چہرے تے داڑھی رو چو سبحان اللہ چون سبحان اللہ حضرت حسین جو قران حسین جی نماز حسین جی مسجد چو حضرت حسین جے چہرے مبارک تے میٹھے محمد جی سنت داڑھی ہوئی چون سبحان اللہ حضرت علی تو فرمائے ماکھے اترو جنت میں مزو نہیں دو جترو مسجد میں مزو ایندو آ کہیں دوست سوال کیو علی جنت خدا دے نعمت جو مرکز آ ہوتے ہر نعمت ہوندی تو کیے تھو چویں تما علی کے اترو جنت میں مزو نہیں دو جترو مسجد میں ایندو آ حضرت علی فرمایو جڑے ما جنت میں ویندو سر جنت جو نعمتا ہورا قصورا دسی کرے ما علی جے جسم کے خوشی تھی دی مجھو جسم خوش تھی دو پر جڑے ما علی مسجد جے تڑے تے ویندو ما جو رب خوش تھی دی اساں رب کے خوش کرن دی نیت ساں حضرت حیدر جی سنت کے زندہ کندے حضرت حسین جی سنت کے زندہ کندے اج مسجد جے تڑے تے بیٹھا ہوں دعا پہ بھردا ہوں رب اساں کا تو راضی تھی بلند آواز سے آمین چاہوں تو امام الانبیاء رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم فرمایو پار فرمائن تھا پیا جے کو مومن ہوں دو وہ علی سا پیار کندو حسین سا پیار کندو ان کرے اسا اہل سنت والجماعت جو عقید و ایمان آ جی مٹھو محمد شان وارو آ جہیں جہیں ماہو جو تعلق مٹھے محمد سا تھیندو ویو وہ رب جی رحمت میں جو رنگ جی ویو چاہتا وہ خدا جی رحمت میں ابو بکر آیو تو صدیق بندی ہو عمر آیو تو فاروق اعظم بندی ہو عثمان آیو تو ذوالنورین بندی ہو علی آیو تو حیدر کرار بندی ہو حضرت حسن تے حضرت حسین آیا تو جنت جے نوجوان جا سردار بندی ہے چاچو جنت جے نوجوان جا چاچو جنت جے نوجوان جا سردار بندی ہے مجھا عزیز بھائرو اساں کے اللہ جے متھوں بھی ایمان آ مٹھے محمد جی ختم نبوت جے متھوں بھی ایمان آ اساں اہل سنت والجماعت جو عقیدو تے ایمان آ اللہ دی ذات جو قسم آ خدا بھی وحدہ لا شریک آ تو مٹھو محمد بھی پہنجی نبوت میں لا شریک آ چو چو مٹھو محمد بھی پہنجی نبوت میں چو چو نبوت میں لا شریک آ اساں جو عقیدو اے عظم آ انشاءاللہ جے کو اساں کے مٹھے محمد پاک جے ہتھ مبارک ماں مٹھے محمد جی زبان مبارک ماں سوکھڑی اساں کے اللہ جو قرآن ملیو آ انشاءاللہ مرن گھڑی تائیں جو بندی جی زبان ہوندی اللہ جو قرآن ہوندو مرن گھڑی تائیں حسین جی سنت کے زندہ کندا سے حسین کربلا جی دھرتی تے قرآن پڑھے ہو جو بندی اجدہ محرم تے قرآن پڑھی کرے تو کہ حسین جی سنت یاد پیو کرائی دعا چو سبحان اللہ چون سبحان اللہ آ تو تھو چلے تو ماں مومن آئے ہاں ماں تھو چوا ماں مومن آئے ہاں یہ فیصلہ کاتے چو چو قیامت میں تھیندا کاتے تھیندا چو چو کاتے تھیندا قیامت میں تھیندا پر گال بدھ اتے توجے مہجے وچ میں فیصل ہے اللہ جو قرآن آ قرآن جے کے مومن چوے چو مومن آ چو جے کے قرآن مومن چوے چو ہو چو جو ہو پوچھو ہے نہ سونے تو گال آئے ہو چپ کرے آیا رہے ماکے پوئیتے تکڑا رات پرے وینو آ تہاں وری چپ کہیں بیٹھا ہو پوچھو قرآن کنو اے سچو آ بلا ہاتھ متے کہو جہن جو عقید و ایمان آ جزاکم اللہ اللہ تہاں جا ہتھڑا قبول کندو تمہاں قرآن جی حمایت میں گواہی دینی آ انشاءاللہ ہے قرآن قیامت میں تہاں جی شفاعت کندو قرآن جے کے مومن چوے چو ہو چو ہو مومنہ مسلمانو
اللہ جی ذات جو قسم آ علماء دیوبند جو عقیدہ ایمان آ علماء دیوبند وٹ اوہی منشور تے دستور آ حسین کربلا جی دھرتی تے پانجی جان جے شہادت جو نظرانو پیش کرو 72 تن قربان کیا پر ظالم جو ساتھ جو ظالم جو ساتھ اج بھی جمعیت علماء اسلام جو قائد برسر منبر تو چلے امریکہ دہشت گرد کل بھی امریکہ دہشت گرد ہو اج بھی دہشت گرد فضل الرحمان مفتی محمود جا پٹر اللہ تو کے سلامت رکھے تو 1500 سال کو پو بھی حضرت حسین جی سنت زندہ کرے لکھاری جاؤ چون سبحان اللہ چون چون سبحان اللہ آئے قرآن کو پچھو تو قرآن جن کے مومن چوے اوہو چو چو اوہو جن کے قرآن چوے ہے مومن آچو اوہو بولو قرآن انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم چونہ انما المؤمنون الذين اذا ذكر الله وجلت قلوبهم واذا تليت عليهم اياته زادتهم ايمانا وعلى ربهم يتوكلون قران جو فیصلو چو برحق چو نا قران جو فیصلو کوئی فیصلو سردار کرے کوئی پیر کرے کوئی میر کرے کوئی مولوی کرے کوئی مفتی کرے انہی فیصلے کو پو بھی اپیل تھی سکدی جو اپیل شیشن جج فیصلو کرے ان جے فیصلے جے خلاف ہائی کورٹ میں اپیل ہائی کورٹ جو جج کا فتویٰ دے ان جے خلاف سپریم کورٹ میں اپیل پر جے کو فیصلو رب جو قرآن کرے جو انہی کو پو اپیل جو اپیل جو اپیل اپیل جے لائے چھڑو تیار تھی ویں اپیل جے لائے چاہیے تو ماں اپیل تھو کہیں ہیں جے فیصلے کو پو ایمان ختم تھی ویں چو ہن جو فیصلو آخری فیصلو آ چو ہن جو فیصلو چھا تو فرمائے رب جو قرآن چوے تو انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تليت عليهم آياته زادتهم ایمانا وعلى ربهم يتوكلون چلے تو او مجا پیارا پیغمبر محمد رسول اللہ تو صلی اللہ تو صلی اللہ نبوت واری زبان سا پان اعلان فرما چو مٹھو محمد جی پان پاکا یہ نبی سونے جی زبان بھی پاکا چو چو زبان بھی چو چو زبان بھی انہی زبان مو یو لفظ نکتو ابو بکر فل جنہ جو بندی چوے تو ابو بکر جنتیا چو تو مٹھو محمد تو چوے ابو بکر جنتیا انہی زبان ما ایو لفظ نکتو آ عمر فی الجنہ اسان جو عقید ہوا تو عمر بھی جنتی آ چو سبحان اللہ چاہے تو صدیق عمر دی قسمت تو میں لکھواری جندری وارا بہشت کنو بد روزہ ہے جت من موج بہارا شان انہاں دا تو کیا پوچھ دیا او جد نال نبی دے مزارا فخرا پل پل پہنچن جتھا درود سلام ہزارا جی حضور صلی اللہ علیہ وسلم جی مزار تے درود جی رحمت وسے تھی چو یہ صدیق عمر جی مزار تے بھی چو چو سبحان اللہ رب تو فرما مجا پیغمبر محمد رسول اللہ نبوت واری زبان سا پا اعلان فرما او جے میں ٹرے نشانی ہوں جن ما قرآن تو چوا ایہو مومنا گھنیوں نشانیوں چو چو گھنیوں نشانیوں اللہ فرما مثال سمجھان جلائے ماں تاہاں کے چاہاں اللہ مولوی غلام یاسین رند ہانے ماں تو چاہاں اللہ ماں رند قوم جو آئے ہاں ہر کو تو چاہے مولی صاحب تو وٹ کہڑی دلیلہ یا تو مکھے رشتہ دار سنانن پاڑے وارا سنانن پر ہتے کہڑی دلیل تو ماں دلیل جاندہ ہی مجھو شناختی کارڈا دیسو ہن میں رند لکھے ہو پہا مانا ماں رند آئے ہاں رب تو فرمائی ہر کو چاہوں دو ماں مومن آیا پر جن کے قرآن چوے ایہو مومن
چلو تو انما المؤمنون الذين اذا ذكر الله وجلت قلوبهم واذا تليت عليهم اياته زادتهم ايمانا وعلى ربهم يتوكلون چلے تو جے میں ٹرے نشانی ہوجن سمجھی ونجو یو پکو مومنات انہی جو ایمان مٹھے محمد ربی بھی قبول کیو انہی جو ایمان رب وٹ بھی قبول سائیں کیریوں ٹرے نشانی ہوجن چلے تو اللذین اذا ذکر اللہ وجلت قلوبهم قرآن تو چلے جے جے سامو رب جو نالو اچی ونجے دل میں خوف پیدا تھی ونجے سمجھی ونجو پکو مومنات کہیں جو نالو بدھے چاجو کہیں جو نالو بدھے ہانے آزان ملے تھی آزان چوانا رو کہیں جو نالو وٹھن دوا وہ جے کو نماز دے این دو چوئی ہو مومنہ چوئی ہو چوئی ہو من مومن جو تعلق مسجد سے ہوں دو مچے محمد جی دربار صحابہ اکرام جی جماعت موجود اکیر صحابہ آئین چلے تو صحابہ تو صحابہ تھے شب و روز جن کی عید ہوتی تھی خدا کا فضل ہوتا تھا نبی کی دید ہوتی تھی اے پیغمبر پاک جی جماعت ویٹھی نبی پاک صلی اللہ علیہ وسلم جی آڈو پیغمبر جا صحابہ ویٹھائن پیغمبر پاک صلی اللہ علیہ وسلم جا شاگرد ویٹھائن سبحان اللہ اللہ پاک قرآن کریم میں فرمایا ہوا چلے تو پہلے نمبر پہ مومن جی نشانی آئے جنہیں رب جو نالو اچھی ونیس ہے دل میں خوف پیدا تھی ونیس ہے سائیں بے نمبر پہ کری نشانی آئے قرآن تو چلے وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیَاتُهُ زَادَتْهُمْ ایمَانًا جنہیں مومن جی سامو قرآن پڑھو ونے تو مومن جو ایمان تازو تھی لیندو مانا مومن قرآن بدھندو چو مومن چو مومن جائے سینے میں قرآن آ چو ایو ایماندار آ چو سبحان اللہ مومن قرآن پڑھنے ہوا او مسلمان بھائروں اللہ جی ذات جو قسم آج حضرت حسین کربلا جی دھرتی تے اللہ جی قرآن دی تلاوت کئی آج حضرت حسین کیر حسین آج چوے تو بابا علی امڑی بطولے اے ہن نوازے نانا رسولے بابا علی امڑی بطولے اے ہن نوازے نانا رسولے پا جھولی جے کو سہی خود کھڑایا چون سبحان اللہ بابا علی امڑی بطولے اے ہن نوازے نانا رسولے پا جھولی جے کو سہی خود کھڑایا پا جھولی جے کو سہی خود کھڑایا قرآن رب دا پڑھ کے سنایا بن کر بلا وچ حیدر دا جایا او اصغر تے اکبر ہو گئے شہیدے سید نے قرآن تے لائی دی دے تو کہیں چاہے ہوا جو بندی حسین کے نائے منیدہ او مسلمان ہو جے کو حسین کے نہ منی انہی کے جو بندی نہ چاہے بوا چاہے انہی کے سور سڑ بوا چاہو چاہو بے شک بلند آوازاں چاہو چاہو تو وہ وعدے دادا اے خاندانے کم ظرف بھل گئے ای گھر دیشانے انہی گھر اللہ جے قرآن جی تلاوت کئی آج انہی گھر پنج وقت نماز جی پابندی کئی آج انہی گھرانے پردے جو خیال کئی آج انہی گھرانے اللہ جو سجدو ادا کئی آج او مسلمان بھائر چاہے تو اصغر تے اکبر ہو گئے شہیدے سید نے قرآن تے لائی دیدے کنبے دا کنبا سارا کوہایا کنبے دا کنبا سارا کوہایا قرآن رب دا پڑھ کے سنایا بڑھ کر بلا وچ حیدر دا جایا حسین صبر کیو آن چو حسین چو حسین
حسین ماں دی پابندی کئی آ حضرت حسین رب جو قسم پردے جو اہتمام کیو آ حضرت حسین خدا جو سجدو ادا کیو آ حضرت حسین کربلا دی دھرتی تے اللہ دے قران دی تلاوت کئی آ او مسلمان باہر حضرت حسین صبر کیو آ 72 تن قربان تھی ویا پر حسین صبر کیو آ معصوم لفظ جگر حضرت علی اکبر سائیں حضرت علی اصغر سائیں اوے شہید تھی ویا پر حسین صبر کرے دیکھاریو آ چاو واہ حسین چاو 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 جیک سنی جو بندی آئے ہو اوے ڈاڑھیں چاو واہ حسین جیک بی پارٹی جائے ہو تو وہ بھلے چپ کرے بھی ہو چاو تو ہونے نے وٹا ہے آ اسا وٹا واہ ہے چاو ہو دے ہے آ ہو دے چاہے ہے کبوا نقصان والی جاتے چاو چاو ہے کاتے کبوا واہ کبوا خوشی والی جاتے چاو چاو واہ کاتے کبوا جاتے خوشیتے حسین تے کربلا دی دھرتی تے شہادت جو تاج رب کھوں ورتوا چاو چاو سبحان اللہ چاوے تو اصغر تے اکبر ہو گئے شہید سید نے قرآن تے لائی دی دے جے کو اتھن دے وہن دے قرآن پہ پڑھے انہی تے واہ نہ کجے ان کے چاہ چاہو جے چاہو واہ حسین بلند واسن چاہ چاہو جے چاہو واہ حسین او مسلمان بھائروں اللہ جے قرآن جی تلاوت کندو رہے ہو یو واہ حسین او جے کو سخاوت میں بے مثال ہو یو واہ جے لائکا جے کو خدا جی بندگی میں بے مثال ہو یو واہ جے لائکا او جے جی تربیت بچے محمد عربی پان کئی چاہو یو واہ جے لائک چاہو سبحان اللہ اترو حضرت علی جو حسین سان پیار نہ ہو جترو مچھے محمد جو پیار ہو علی تو حسین جو نالوئی بیو رکھو ہو اما خاتون جنت فرمی دیا نبی سے آیا جنے حسین جمعیوں چاہو سبحان اللہ گیر خاتون جنت خیال کہو انہیں بی بین جا نالا تا وضو کرے پو وٹھندا کہو چوت ہے پاگ دھرانے جو بی بیوں آہن نبی بھی پاک چاہو نبی جو گھرانوں بھی چاہو نا چاہو جو نبی سے جو گھرانوں بھی پاک اما خاتون جنت رب جی ذات جو قسم جہ جات رہنگی ہوئی پانچے گھر جے کمرے جے اندر 4000 قرآن جا ختم پورا گیا چاہو نا سبحان اللہ انہی گھرانے جو قرآن سا پیار ہو او مسلمان بھائر ہو امام الانبیاء رحمت دو عالم صلی اللہ علیہ وسلم پان آیا اما خاتون جنت تھی چوے اندر تشریف فرما تھا حضرت حسین جمیو پان فرما علی چے جی یا رسول اللہ پٹر جاؤ اچے ہاں چے علی نالو چھا رکھو تھی چے سے نالو ماں رکھو تھا ماں سا حرب چھا ہارا بے حرب حرب جی مانا تھی دیا یعنی بہادر جوان چاہو نا سبحان اللہ چاہو تا حضرت علی پان بہادر ہو انہی کرے پٹر جو نالو اوہ رکھیں جے ماں بہادری جی خوشبو وچے نبی سے فرمائے علی تو نالو حرب رکھو تسیز ماں انہی جو نالو حسین تو رکھا جے جا نالا مچے محمد عربی پان رکھا چاہو واہ حسین جے جے کن میں آزان مچے محمد عربی پان چاہیا چاہو واہ حسین چوے تو وہ واہ دے دادا اے خاندانے کم ظرف بھل دے ای گھر دی شانے چاہو چاہو کم ظرف بھل دے ای گھر دی انہی گھرانے جو شان قرآن سائے ماں عرض پہ کہو مومن انہی کہتے گو او رب جو قرآن فرمائے تو جہ میں ٹرے نشانی ہو جن پہلے نمبر تے فرمائے خدا جو نہ لوچے دل میں خوف پیدا تھی ونے بے نمبر تے فرمائے قرآن بدھے ایمان تالو تھی ونے ٹرے نمبر تے چوے تو وعلا ربہم چونہ سبحان اللہ ہائیو قرآن ان کے چمے وری مانو بیٹھو چمے چاہو سبحان اللہ اللہ ربہم او جو بندی قرآن جی فتوہ جے مطابق قرآن تو چوے تو مومن بھی جو بندی آسان اللہ جو نالو بہت داؤں تو فوراں وضو کرے نماز پڑھ داؤں خوف پیدا تھی دعا خدا جو جاتے قرآن جو آواز تھی دو جو بندی جو کارکن اتے پہنچی میں دو تین پر تے مومن جی نشانی آ چوے تو والا ربہم یتوکلون مومن بے جمتوں بھروسو نہ کندو آ مومن بھروسو پانجے اللہ تے کندو آ
کہیں تے بھروسو تھو چاہتو کہیں تے تھو کیرا نفع نقصان جو مالک کیرا عزت ذلت جو مالک اے چاہے اسٹیل جو لکڑو ہی ڈوں بھی رسی ہو ڈوں بھی رسی اب آپ کو ناراض نہ تھے ماں جا میٹ ہڑے ہی آئے کو ہی ڈوں رسی ہی ڈوں رسی وہ اسارا میٹ اسان جی بولیا کچھ سرے کی چاہ جو نے اکے وہ چھک چھک بدھی متا کر پوے غازی عباس چھک چھک بدھی چاہ سچی گال دو چھک چھک بدھی متا کر پوے غازی عباس اڑے جے کو جھنڈو پانجو پان کے نہ تو بہارے سکے تو جا غم تے تو جو مرادا پوری کیے کندو مرادا پوری کرنا رو کیرا چلے تو وحلا رب يتوكلون مومن بے جب تو بھروسو نہ کندو مومن کے بھروسو تو ہکڑے اللہ تے ہوندو کیڑا عزت و ذلت جو مالک نفع تے نقصان جو مالک کیڑا عزت تے ذلت جو مالک کیڑا رزق جو مالک کیڑا چلے تو کسی کو تاج سلطانی کسی کو بیخ در در پے میرے مولا تیری مرضی جدھر چاہے ادھر کر دے اگر چاہے میرا اللہ تو قطروں سے سمندر کر دے اگر چاہے میرا اللہ تو یتیموں کو پیغمبر کر دے مومن کہیں جے متوں بھروسو کندو کہیں جے متوں قرآن فیصلو کرے دیکھاریو مومن انہی کے تیبو آن دیکھو رب جو نالو بدھے دل میں خوف پیدا تھی ونیے سر بے نمبر تے مومن انہی کے تیبو آن دیکھو قرآن بدھے تے ایمان ودھی ونیے سر بے نمبر تے مومن انہی کے تیبو آن او دیکھو بھروسو کرے ہکڑے اللہ تے کہتے بھروسو اے مومن کے خدا قرآن میں ایو حکم دنو آمتو کے قرآن جو سیر کرایا چوے تو فبیما رحمت من اللہ لنت لہم ولو کنت فزن غلیز القلب لن فزو من حولک فاف انہم وستغفر لہم وشعبرہم فی الامر فیضا عظمتا چو سبحان اللہ چو نا سبحان اللہ رب چاہ تو چوے تھا او مجا محبوب نبی محمد عربی جنے کم کرن جو ارادو کریں فائزہ عظمتا جنے ارادو کریں تو ماں محمد یو کم کیا ارادو بھی کندو ون بھروسو ماں اللہ تے بھی کندو ون چوے تو فائزہ عظمتا فتوکل اللہ وہ بھروسو اللہ جے متوں کر بری چاہ تو فرمائے بھی جاتے قرآن چوے تو وتوکل چو سبحان اللہ وتوکل توکل کر بھروسو کر اعتماد کر مونجا مولا نبی سے تو چاہے مونجا رب کہتے کیا وتوکل چئی حکم کئی بھروسو کر اعتماد کر توکل کر کہتے کیا الحی الذی لا يموت انہی رب تے بھروسو کر جکو سدائی جیرو موت کھو پاکا مومن کہتے بھروسو کرے کہ جو کیڑا مالک روزی رساں کیڑا عزت ذلت جو مالک کیڑا حسین کربلا دی دھرتی تے ایو سبق دینو آ چوے تو جان جو نظرانو پیش کجو پر حق جو ساتھ دی جو جان جو نظرانو پیش کجو پر ظالم دی بیعت ہے چوے تو کٹا کر گردنے دکھا گئے کربلا والے ظالم کے سامنے جھک نہیں سکتے خدا والے نہ مسجد میں نہ بیت اللہ کی دیواروں میں اگر عشق نماز ہوتی ہے تو تلواروں کے سایوں میں موحد جو ہے وہ غیر اللہ کے آگے سر جھکایا نہیں کرتے وہ پیشانی پہ داغ شرک لگوایا نہیں کرتے چو حضرت علی جو گھرانو موحد ہو چو جو علی جو گھرانو حسین جو گھرانو چو جو حسین جو گھرانو موحدن جو سردار ہو اللہ جی ذات جو قسمات حسین کربلا جی دھرتی تے دماغ جو درس دنو حسین کربلا جی دھرتی تے قرآن پڑھن جو درس دنو حسین کربلا جی دھرتی تے او مسلمان بھائی رو ایو تو سن کے سبق دنو جان ونیت بھل ونی لیکن جو ظالم جو ساتھ
جو ظالم جو ساتھ ہے اج بھی جمعیت علماء اسلام جو بندی جماعت جو دیا او مسلمانو مرندا مری ونجو ظالم جو ساتھ ننجو جتے قرآن جا علم بردار ہیں ان سا ہتھ ہتھ میں ملائے کرے انہیں جو ساتھ جو یہ قیامت جے میدان میں سونو حسین بھاکر پائے کرے جنت میں وٹھی ہلے چاو سبحان اللہ چاو سبحان اللہ چاکھیالا تو اسا جو چاکھیالا تہاں جو قیامت میں حضرت حسین سائیں سا گڈ جنت میں حلوم کرننا گال آئے پکا ہو چاو چاو کچا ہو پکا ہو جو پکا ہو حت بتے گئے ہو جزاکم اللہ دا محرم الحراما ارادو اتھو تو قیامت میں اسا حضرت حسین سا گڈ جنت میں ونجوں ان پورے مجمع مجھوں پورے مجمع مجھوں قرآن مجھے سامو آ باوضو بیٹھو آ اللہ جے گھر میں بیٹھو آ خدا جی رحمت میں ہوں انگر وستی پئی آ کبے سید خان وارا اج جے جنت کھٹنی تھی تو سوچ نہ کر جائی اتھی کو جائی دہ مانو ماں کے نوجوان ایڑا کھپن جگہ اتھی کرے چوین اج کو پو نہ نماز چھڑیں دا سے نہ داڑھی کڑیں دا سے جزاکم اللہ جزاکم ابا تہاں جی وڈی آ جے کہ ننڈھائیں نو ویل جزاکم اللہ ماں دہ چاہیا ہے نہیں پنجا سو تھی آ انشاءاللہ اللہ تو ان کے قیامت میں حسین سا گڑ جنت میں روانو کا جائیں انشاءاللہ انشاءاللہ ماشاءاللہ اللہ تہاں جے جذبے کے قبول فرمائے بلند آواز سا آمین چو ادا اے داڑھی مجھے پی جی سنت نہ ہے مٹھے محمد جی سنت آ اے داڑھی حضرت علی جی سنت آ اے داڑھی حضرت حسین جی سنت آ ماں مبارک تھو جا مولی شاہ مراد کے حافظ شمس دین صاحب کے تاں جی محنت اللہ وقت قبول آ اے دو سے جو نوجوانن جو جتھو بڑی جماعت اتھی بیچیا انشاءاللہ اللہ جی رحمت جو اج میہ انن تے وسیع پوندو انشاءاللہ یہ قیامت میں اتھندا چہرے مبارک تے داڑھی ہوندی حضرت حسین ان کے گولے کرے جنت میں وٹھی ہلندو چو سبحان اللہ او مسلمانو حسینی قافلو داڑھی وارو وا حسینی قافلو نماز وارو وا حسینی قافلو جہاد وارو وا حسینی قافلو اللہ جو قسم حق جے البا علم بردارن جو ساتھی ا انشاءاللہ اساں پنجے رب ساج مسجد میں وطن کیوں تھا عہد کیوں تھا مرندا مری ویندا سے لیکن ظالم جو ساتھ نہ دیندا سے ہمیشہ حق جے عالمن سا گڈجی کرے زندگی گزاریندا رہندا سے انشاءاللہ جو قران سچو ا تو قرآن فیصلو کہو دیکھو خدا جو نالو بدھی کرے دل میں خوف پیدا تھے ایو مومنہ قرآن فیصلو کہو دیکھو قرآن بدھی کرے خوش تھے ایو مومنہ قرآن فیصلو کہو دیکھو رب پہ بھروسو کرے ایو مومنہ یہ سب نشانیوں جو بندی تو میں لبھن تھیوں ان کرے اللہ وقت تو ہی مومنہ جاؤ سبحان اللہ جاؤ نا سبحان اللہ تو ہے قرآن سچو کتاب ہے تو ہے قرآن تو ہے اس قرآن سچو کتاب ہے ان کرے اسا واہ حسین کنا ہوں اسا چاہنا ہوں حضرت حسین کربلا جی دھرتی تے ہارایو نہ ہے بلکہ کھٹیو آ چاچو چھا گیو آ چاچو چھا گیو آ کھٹیو آ اللہ جی ذات جو قسم آ حسین نوجوانن جے جنت جے نوجوانن جو سردار آ تو حسین جنت جے نوجوانن جو حسین نمازی ہو حسین حاجی ہو حسین قرآن جو قاری ہو حسین جے چہرے تے نان محمد جی سنت ہوئی جو حسین سخی ہو چاچو حسین چاچو حسین ایک دفعہ حضرت حسن سائیں حاتم تائی جو پتر یہ بئی پان میں گفتگو کن تھا جی باہر کھیڑ دا ہے نا کھیڑ دے کھیڑ دے حاتم تائی جو پتر چون لگو آ چے حسن چے چاہے چے حسن گال بدھی تھی چے بڑھائے چے مجھو پی ڈاڑھو سخی ہو حاتم تائی من چونے ادا فلانو واہ جو سخی آ بابا حاتم تائی وڈو سخی ہو او حاتم تائی انہی جو پٹر چے حسن مجھو بابو ڈاڑھو سخی ہو حضرت حسن کھلی کرے چویس تو حاتم جا پٹر تو بھول دو پہیو آ مجھو نانو محمد ڈاڑھو سخی ہو ہونے چاہے ہوا مجھو ابو سخی آ حضرت حسن تو چاہے مجھو نانو محمد سخی آ چاہو سبحان اللہ چاہو سبحان اللہ کیرا حسن ماں قربان ونیا حضرت حسین حضرت حسن سائیں جی جتی مبارک توں اللہ جی ذات جو قسمات ترمذی میں حدیثات حضرت ابو بکر صدیق مسجد نبوی میں مسلح نبوی تے اثر جی نماز پڑھائی چو سبحان اللہ چو نا سبحان اللہ ابو بکر نبی جے مسلح تے نماز پڑھائی دو بیٹھو آ ہے وری انیا چوندہ ابو بکر مومن ہو انیا تو کہے شک کا اے ابو بکر جنت میں پہنچی چکو آ چاچو ابو بکر ہے
يا جڏهن حساب كتاب ڏئي ويندا وڃن ابو بکر عمر تے جنت ۾ پهتا پيا هن چو نبي جو روزو جنت آ چو نبي جو روزو جنت آ چو نبي جو روزو جنت آ حضرت ابو بکر نماز پڙهائي آ علي سين پيو نماز پڙهي آ چو سبحان الله قبه سيد خان وارا ابو بکر ۽ عمر ۽ عثمان صرف توجا مونجا امام ناهن ابو بکر عمر عثمان خدا جي ذات جو قسم آهي علي بن مرتضیٰ شير خدا جا بھی امام آهن چو چو جيڪي علي جا امام آهن اهي اسان جا بھی چو چو اسان جا بھی امام آهن جن کي حضرت علي پنهنجو امام مڃيو آهي اسان ان کي پنهنجو امام مڃيندا آهيون نماز ٿي آهي عصر جي نماز حضرت علي پيون نماز پڙهي آهي ابو بکر صدیق پڙهي آهي ٻاهر نڪتا آهن ٻار کيڏا بيٺا گھٽي ۾ اتي حضرت حسن سائين بي کيڏي پيو ننڍو ٻار هو ابو بکر جي نظر پئي آهي حضرت حسن تي هي وني ڪري گھٽي کي ڇڏي ڪري جتي ٻار کيڏا پيا جلدي وني ڪري حضرت حسن سائين کي کڻي ڪري ڀاڪر بي پائي ٿو چميون بي ڏي ٿو چھا تو کرے باکر بھی پائے تو چمی بھی دے تو وری حضرت حسن کے ہتھن تہی سامو کرے منہ مبارک دے تکے کرے علی سائیں دہی نہارے تو علی چے جی ابو بکر علی اے پٹ تو تو جو ہا پر موہن رے مجھے محمد دیا پٹ تو جو ہا پر مو موہن رے مجھے محمد دیا چو صلی اللہ بخاری ترمذی شریف جا لفظ و علی جو یزحقو علی یہ گال بدھی کرے کھلے پیو چھا پيو ڪري کلي پيو حاتم تائي جو پٽ ٿو چوي منهنجو ابو سخي آهي حضرت حسن ٿو چوي منهنجو نانو محمد سخي آهي حضرت حسن ٿو چوي حاتم جا پٽ دليل ڏي ته تون دعويٰ ڪئي آهي جو منهنجو پيءُ سخي آهي مان دعويٰ ڪئي آهي ته منهنجو نانو سخي آهي تون بي دليل ڏي مان بي دليل ڏيندس هو دليل ٿو ڏي منهنجو ابو جتي خيرات ڏيڻ جي لاءِ ويهندو هو اتي ٻ ٽي دروازا ڏکڻ واري پاسي ڏانهن ٻ ٽي اولها ڏانهن ٻ ٽي اوڀر ڏانهن ٻ ٽي اتر ڏانهن جيئن فقير اچن ها گھڻا جو ايندا ها انهن کي اندر خيرات وٺڻ ۾ ڪا تڪليف نه ٿئي ها ايندا وڃن ها واپس ٿيندا وڃن ها ابو ايڏو سخي هو پر حسن ڳالهه ٻڌ ابي وٽ خيرات وٺڻ جي لاءِ فقير اچي ها ابو ڏيس ها ساڳو فقير وري ٻئي در ڏانهن موٽي جا تڏهن بي ڏيس ها ٽئين ڏانهن موٽي اچا تڏهن بي ڏي ها چوٿين ڏانهن موٽي اچا تڏهن بي ڏيس ها پنجين ڏانهن اچي ها ابو سڃاڻي وڃي ساٿي يار هي امرا چار دفعا ته وٺي ويو اڳ ۾ پر وري بي ڏيس ها ابو ايڏو سخي هو هاڻي تون دليل ڏي حسن حضرت حسن چون لگو جاتے مجھو نانو محمد خیرات دین جلا وندو ہو انہی کمرے کے رگو ہکڑو دروازو ہکڑو دروازو ہو بس چے ہو دے اٹھ ڈا دروازہ تھی تھا ونجن ہے دے ہک دروازو وری بھی حسن دعویٰ کئی ویٹھو نانو ڈاڈو سخی ہو چے ہاں ماں تو جی دلیل جو پان رد تھو کیا چے کیے چے تو پان چے ہوا فقیر ایندو ہو ابو ڏيندو هوس ساڳو فقير ٻئي در ڏانهن اچي ها تڏهن بي ڏيس ها چيو ٿي نه چي ها ٽئين ڏانهن اچي ها ڏيندو هوس چوٿين ڏانهن اچي ها ڏيندو هوس پنجين ڏانهن اچي ها تڏهن بي ابو سڃاڻي ها چار دفعا اڳ ۾ وٺي ويو وري بي ڏيندو هوس چيو ئي نه چي ها چي چريا پوتو جو پيءُ ٿوري ڏيندو هوس تڏهن فقير موٽي پيو اچي نه ٿوري ڏيندو هوس نه منهنجي ناني وٽ جيڪو هڪ دفعا آيو ناني ايترو ڏينوس جو وري ٻئي دروازي تي وڃڻ جي ضرورت ئي ڪان پيس اسان اڙن جا غلام آهيون چو اسان اڙن جا غلام آهيون قبه سيد خان وارا توکي نبي جو عشق ٻڌائيندا نبي جو عشق سمجھائيندا ته ديوبندي سمجھائيندا رب جي توحيد سمجھائيندا ته ديوبندي سمجھائيندا صحابه جو عشق سمجھائيندا ته ديوبندي سمجھائيندا آل رسول جي محبت سمجھائيندا ته توکي ديوبندي سمجھائيندا اللہ عمل دی توفیق عطا فرمائے دعا کرو تو اللہ تعالی مکھے بھی پانی منزل تے امن عافیت سلامتی سے پہنچائے واخر دعوانا الحمدللہ رب العالمین